دورا پر ٹاپاں لاسو اج۔ امی، میں تے جلے انٹرویو دینے واسطے میرپور۔ جا نا، او ادھر کرنا، اگ تاں سیک۔ اے اگ امی تاں بالی ہے کہ میں غلطی نال جیڑا نی نہائی کیندا ہے۔ ہن بجھی کینو سارے بھیناں بھرا ہوئے، غلطی نال نہانا نہیں۔ پھر اے نہاسی کدوں؟ ایک ہونا نا بندہ ایک دم وائرل ہوئی جانا ہے، اس طریقے نال نہ ہوئے۔ اساں بیسیکلی اپنے ایریے سوں پہلے اساں سٹارٹ کیتا، اتھوں آڈینس کٹھی کیتی، پھر تھوڑا تھوڑا باہر نکلے، تھوڑا شہر جیاں گئے آں، پھر تھوڑا گئے کوٹلی، چکسواری، میرپور، مطلب بلے بلے اپنی اساں آڈینس کٹھی کیتی ہے۔ So if you don't know by now, then you should probably get familiar. ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، گڈ مارننگ۔ یقین کرو، میں اٹھی اگر 8 وی جانا، 8 بجے اٹھی اگر میں 8 بجے وی جانا، لیکن ہے کہ بستر جیڑا نہیں چھوڑنے چھوڑنے میکی 2 گھنٹے لگے جانے۔ تساں کی پتہ ہے ماڑی عادت نا کہ میں منہ کون دھونا ہونا صبح، جب تک میں ناشتہ نہ کراں۔ لیکن سب سے پہلے گل یہ ہوئی ہے کہ نبیل اٹھی صبح صبح جگایا، اس ہے کہ ڈرون نہیں چلی رہیا، کیونکہ نبیل جاچ سکھی رہیا ڈرون چلانے نی۔ دیہاڑی چیک کر سکنے ہو کنکاں۔ سو کیونکہ ظاہر ہے کنک جس لے تھوڑی جی اپر ہونی نا، تاں آئی نظر اچھنی ہوسی تساں بوٹی۔ بوٹی جیڑی نی اس کی ختم کرنے مارے سپرے کیتی جانی اس موسم وچ۔ تو اس ٹائم وہ لگا ہوا نبیل اور انکل دوئے سپرے کری رہے۔ تو نولا نا کوئی فوٹیجز بنانیاں سیاں ڈرون نیاں۔ آپ کوشش کیتی اس بنانے نی، لیکن نہیں بنتیاں۔ تو ہن میں چلیا، میں بنانا ہے، اس کے نال طریقہ بھی دسنے آئے۔ ماڑی بڈھی ہے جانی ہے۔ ہاں جی، ہوئی رہیا کم۔ کم ہوئی رہیا، سپرے ماری رہیا۔ تے کنک کی کتنی ہوئی گئی؟ زیادہ بڑی ضروری سی کہ پچھے کوئی بوٹیاں سی۔ ایک باری ماری رہے ہیں، یہ بھی ہوئی گئی، یہ بھی ہوئی گئی، ترے باریاں ہوئی گئیاں، ہن چوتھی نے۔ اس کی کیا مسئلہ ہے؟ اس کی مسئلہ ہے، میں بڑی شوقاں نال آیا کہ چاہیے ہوندا کہ چلائی کنساں میں۔ اتھا آیا اپر دا گیا ٹھیک ہے، لیکن ویڈیو ہی کون سیو ہوئی۔ ہاں، سیو کرنے ہیں اس نا۔ تو میں اس وجہ سے پھر میں تساں نکالی اے چیک کر سکنے ہو ڈرون۔ ہاں، ٹیک آف، ٹیک آف۔ اس کی دبائی رکھو۔ چھوڑ دس۔ جان دے سکا۔ سو فائنلی ڈرون نی جیڑی شوٹنگ سی نا، وہ کمپلیٹ ہوئی چکی ہے۔ یہ جیڑے پارٹ نی نبیل ہی اپنے چینل پر لاسی ہے۔ سو اس نے میں لنک دئی اوڑساں، سو اس کی سبسکرائب کری اوڑے۔ باقی ہے کہ ماحول یقین کرو بڑا زبردست ہے، ہر طرف گرینری گرینری۔ میں چلنا ہے ہن گھر اور پراٹھے نا آرڈر دئیے اساں۔ پتہ نہیں ہوسی مینوں اللہ خیر، بیٹری ٹہی پی نے، بیٹری ٹہی پی نے ماڑیو بھینو تے ماڑے بھرا۔ پراٹھے نے چکر، سو پراٹھا کھاساں تے پھر تساں اگلی گل دساں۔ Here we go, پراٹھا، کرسپی کرسپی، اچار اینڈ مرغا۔ Thank you so much. اچار جب تک پراٹھے اپر رکھی تے نہ کھاؤ نا، یقین کرو مزہ نہیں اچھنا۔ ساگ بھی آئی گیا نے۔ یہ چائی کھڑو پھر، اس کی چائی کھڑو، اس کی چائی کھڑو۔ ساگ، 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 اچار اینڈ چائے وتھ پراٹھا۔ کچے کھانے جانے۔ امی بناسو کیا اج؟ جو تو کچھ۔ اساں تو دال بنائی ہوئی ہے۔ یہ مٹر پھر کیاں چھلنے؟ یہ مٹر ایویں چاول شاول کچھ لے دل کرنا بنائی کرنا بندہ۔ فریز کرسو۔ امی، یہ سونے نی لائیاں ہوئیاں نے سچ؟ اس دن میں کسا پچھیا میکی کسا۔ کیاں پتر ایڈا کمانا تے بے سونے نیاں نہیں لائی سکنی، خالی انگلینڈ والیاں ہی سونے نیاں لانیاں نے۔ نہ، میں تو سارے کی بایا فیک ہی ہاں۔ تو کیا بائی جو مڑی امی پتل نہیں لائیاں؟ کیاں تو بائی پتل نہیں لائیاں؟ جھوٹ امی، میں جھوٹ بولنا ہے؟ نہ، ماڑا تو پتر اللہ زندگی کرے کدے جینے رہن۔ جینا رہے ماڑا کمران، ماڑی کرن۔ امی ماڑی نے میکی کال نہیں کرنے، ماڑے نال ناراض ہوئے وے تس۔ کیاں ناراض ہوئے وے نے؟ میں اللہ نی قسم میسج کیتا، میں جواب بھی کون دینا۔ ماڑا پتر اتنا نیک ہے، کدے ناراض ہوئی نہیں سکنا۔ نہیں، نہیں، بیماری کرنے، ماڑے نال بیماری کرنے۔ تو ہن آخ، امی بہوں بیمار ہے، ایمرجنسی تک۔ ماڑا پتر ہن انگلینڈ۔ تساں کی کرنے نا، میکی نہیں نہ کرنے۔ او تو پھر ہور پاسے لگا رہنا، تو کیا کرنا پھر غریب سے؟ نہیں، میں غریباں کی دو ترے واری کال کیتی، غریب چاہنے ہی نہیں ماڑی کال، جواب بھی کون دینے میسج نا۔ میں تو کدے اعتبار کری نہ سکنی، ماڑا پتر۔ ہاں، بزی ہوے کوئی تو کرتا۔ چچو، چچو، مو۔ سو کیوٹ۔ تو کتنا کیوٹ کیوٹ ہے۔ قسم ہے۔ اے نکے نکے ہونے سوہنے لگنے، اے تو کوئی بکری ہوئی گئی بڑی، اے کوئی کمے نہیں لگنی۔ جسلے نکے نکے ہونے نا، اس لے بہت کیوٹ ہونے۔ اوئے ہوئے۔ جی۔ اگ میں تک تک کیویں بالی دتی ہے۔ تہاڑی ساری پوری سردی لئی جاسی۔ تندورے پر ٹاپاں لاسو اج۔ امی، میں تے جلے انٹرویو دینے واسطے میرپور۔ جا نا، او ادھر کرنا، اگ تاں سیک ہے۔ اے اگ امی تاں بالی ہے کہ میں غلطی نال جیڑا نی نہائی کندا ہے۔ ہن بجھی کہنا، سارے بھیناں بھرا ہوئے، غلطی نال نہانا نہیں۔ پھر نہاسی کدوں؟ لوک وی تو کی ادھی راتی بلانے۔ ہے نا، دیہاڑی ستا رہنا میں۔ فکر ہے نا میرے نال۔ فکر ہوئے تاں ٹائمے نال سدن گے ادھی راتی۔ امی، یہ کس طرح پتہ لگسی یہ تپن گیا ہے، ہن پکی گیا ہے تندور؟ سوہا کھتو سی جی، اگ سوئی نہیں۔ ہاں، اس طرح۔ اس ٹائم کالی کالی ہے، اور جس طرح ٹاپا لگا۔ دروازہ تو ہن تپائی نا۔ مطلب ہن کالی، پہلے کالی ہوسی، کالی ہوئی تے پھر چٹی ہوسی۔ چٹی ہوسی ہے۔ اے تے کہنا ہن جس طرح ہن بندے ہون، کوئی کالے ہونے تے انگلینڈ جانے تے چٹے ہوئی جانے۔ تے مطلب میں تندورے ہی بانے؟ تندورے چ نہیں بانے۔ ہاں۔ وہ پھر وہ ملخ ہو جائے نا۔ اس میکی سمجھ نہیں رہی، اگے تے انگلینڈ لینا کیا تعلق ہے؟ وہ تندوری دا ہی ہے نا، ہن کالی ہے نا۔ ہاں، ہاں۔ تے ہن پکسی تے پھر چٹی ہوئی۔ ہاں، تے انگلینڈ لینا پھر کیاں مثال دتی تساں؟ او مثال ہے کہ ہن اتھوں کالے شدے جانے تے جس لے اتھے جانے تے کوئی چٹے سفید ہوئی جانے۔ اچھا، اچھا۔ ہن خدا نہ خواستہ تہاڑی امی جاسی کالی سیاہ۔ خدا نہ خواستہ کی امی تساں کی بھیجساں، بھیجساں تساں کی، اپنے تو پہلے تساں کی بھیجساں۔ میں تاں پہلے میں تاں سوہنے نے دروازے پر جاساں، انگلینڈ نہ جانی ہے، بھاویں کالی ٹیکی جاواں۔ انہاں نے کی آلا ماریا، ہن تے پھر میں کم مکائی کے ہی آئی جاواں۔ آلا جاؤ، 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 جاؤ۔ پھر آئی گیا اپنے آپ، پھر آپ میں بلایا، میں تو کوئی بلایا جی۔ اے، میں سبزی بھلی گئی ساں۔ یہ کیا کرسو اس کی؟ او، تو میں تو بس۔ اوکے۔ بائے بائے۔ ہائے ہائے، پک گئی نے، پک گئی نے، پک گئی نے۔ سو گل اے ہے کہ میں چائی کندی سی بات، کیونکہ جانا ہے میرپور، اتھے انٹرویو ہے اج۔ سو انٹرویو میں کوشش کرساں کہ لائیو ٹک ٹاک پر بھی لاساں آ۔ تندور جیڑا نہیں ہے، میں پکائی دیاں پہلے امی کی، تے پھر اس نے بعد جانا پیسی۔ کم تے کرنا پینا نا، تساں پتہ ہے ماڑی بھینوں تے ماڑے بہوں کم کروانے نے۔ اور میں تساں گل دساں آ، اے جتنیاں لکڑاں لگنیاں نا، اے زیادہ خرچہ آ۔ گیس بالو نا تے تھوڑا خرچہ اچھنا، اے لکڑیاں نا زیادہ خرچہ اچھنا آ۔ لیکن اے کہ او ٹیسٹ نہیں ملنا ہے جیڑا کہ تندورے نی روٹی کھانے نا۔ اگر یہ روٹی تساں گیسا پر بناؤ تو تساں ٹیسٹ نہیں اچھنا۔ یہ اگر روٹی تساں اسے آٹے نی روٹی کری تے تندورے پر لاؤ نا، کمال۔ سو ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، فرق کو پتہ لگا، میں ہن نہائی تے نکلتا ہاں، چیر شیر کڑی کڈی۔ باقی او چیک کر سکنے ہو، گڈی نکلنی پی۔ نبیل اج ڈرائیو کرسی کیونکہ میں جیڑی نی ہے نال نال ایڈٹ کرنی ہے۔ میرپور نی طرف ساڑا سفر شروع ہون لگا۔ نبیل اج ساڑے نال جسی ہے، اور تو کونی اج کوئی؟ اج کون کون جلسی؟ جلسا کتھے؟ میرپور۔ خیر سی؟ انٹرویو ہے۔ انٹرویو؟ ہاں۔ اور کون جلسی نال؟ فی الحال تو کوئی نہیں ہے۔ ٹھیک ہے۔ ریڈیو شیڈیو چ ہے یا کتھے؟ پتہ نہیں، کوئی آنے سے ٹی وی ہے، پتہ نہیں کون ہے۔ اچھا، اچھا۔ چلو۔ صحیح ہے۔ ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، اس ٹائم پہنچی ہیں جی جناب عالی فائنلی۔ کیڑی جگہ؟ U7 نیوز پر۔ U7 نیوز پر۔ سو اندر چلنے ہیں جناب، ملاقات کرانے ہیں تساں کی جنہاں انٹرویو گھنا ہے۔ السلام علیکم۔ داؤد بھائی، کیسے ہیں جی؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحیح جی، ٹھیک ہے۔ میں پہلے اردو نکل گئی تھی۔ کیسے ہو؟ الحمدللہ، شکر اللہ نا، الحمدللہ۔ اے ماشاءاللہ تساں نا آفس ہے، جنہاں بھائی ہوراں انٹرویو گھنا۔ ہن مکی دسو کہ داؤد بھائی انٹرویو گھنا یا داؤد بھائی، ہاں۔ Obviously۔ ماشاءاللہ جی، سو ریڈی ہو جی تساں؟ بالکل ریڈی۔ یہ بیسیکلی انہاں نا سیٹ اپ ہے جیڑا کہ انہاں رکھیا ہے اپنے چینل نے حوالے نال۔ تھوڑا جہا دسی اوڑو پہلے عوام کی۔ ٹھیک ہے، اساں نا چینل ہے، ایک ویب چینل ہے۔ ٹھیک ہے۔ ویب چینل ہے U7 نیوز نے ناں نال۔ تے اس پر کم پہلا شروع کیتا سی اساں، پھر چھوڑ دتا سی کافی عرصہ، تے ہن دوبارہ اس کی صحیح، صحیح۔ اپر لیول تے لے کے آ رہے ہیں۔ اس تو علاوہ یہ ہے کہ تھوڑا عرصے بعد اس کی سیٹلائٹ تے بھی لے کے آنا۔ دن سو جیڑا نہیں ہے، جس لے اساں چینل بنایا سی نا، اگر 100 ویو اچھنا سی نا، تو 100 بندے اساں کی موٹیویٹ کرنے سے، آنے سے تساں ویڈیو تکنے، کال کری، ادھر ادھر ملی، رستے وچ بانے سے۔ سو پھر انہاں 100 ہی جیڑا نہیں ہے کہ اساں کی پروموٹ کیتا ہے۔ ایک ہونا نا بندہ ایک دم وائرل ہوئی جانا ہے، بالکل۔ اس طریقے نال نہ ہویا۔ اساں بیسیکلی اپنے ایریے سو پہلے اساں سٹارٹ کیتا، اتھوں آڈینس کٹھی کیتی، پھر تھوڑا تھوڑا باہر نکلنے، پھر تھوڑا شہر جیاں گئے ہیں، پھر تھوڑا گئے کوٹلی، چکسواری، میرپور، مطلب بلے بلے اپنی اساں آڈینس کٹھی کیتی ہے۔ ٹھیک۔ تے اوہ وڈیاں سا الحمدللہ، پھر اوبویسلی جس لے سامنے اچھنے تے بانے تساں تکنے آ تے خوشی ہونی ہے، بہت زیادہ خوشی ہونی ہے۔ ٹھیک ہے۔ بھینو تے ماڑے پراؤ، اے نادرا نی گڈی تساں نظر اچھنی ہوسی۔ اس ٹائم اساں سٹیڈیم وچ موجود ہاں، ایہی نشانی ہے تساں کی۔ ادھر کیا جاؤ نا؟ اچھا، دروازے کو۔ ککھ وی کونی، اندر کیا نظر۔ سٹیڈیم دسی نا۔ عثمان خان نہیں جڑا کرکٹ کھیڈنا ہے؟ جی، جی۔ وہ بھی اتھے ہی ہونا ہے۔ ہاں۔ سو باقی اے ماڑیو بھینو تے ماڑے پراؤ، میرپور سو واپسی ساڑی ہون لگی، تقریباً ٹائم 11 بجے نا ہوئی گیا رات نا۔ سو انشاءاللہ اے ویڈیو جیڑی کلوز کرنے آں، نیکسٹ اگلی ویڈیو وچ تساں نال حاضر ہوساں ایک نئے ولاگ نال۔ سو انٹرویو لازمی تکیا میں چینل، انہاں نا لنک جیڑا نی ہے نیچے دئی اوڑساں۔ نبیل بھی ماڑے نال موجود ہے، ڈرائیو کری رہیا کہ ویڈیو جیڑی نی ایڈٹ کرنی سی، ایڈٹ کرساں تاں اج لگسی، نہیں تے کلے پر رہی جیڑی تے پھر کم معاملہ خراب ہوئی جاسی۔ سو اللہ نے حوالے، بائے بائے۔